السلام عليكم ورحمة الله وبركاته، معاكم علوش. ان شاء الله في الفيديو هذا جايبين لكم اول شيء قبل لا نتكلم، يعني اول شيء ايش رايكم في السور؟ خلصت، شوفوا كم خلصت من السور، 248 حبة وباقي لي حبتين بدون شحن بدون اي شيء. صح اني كرفت عمري اليومين دي، بس بصراحة انجاز ما اتوقع ان في احد سواه بدون شحن، يعني من الشباب ذولي حقين اليوتيوب. وهذه اول حاجة، وهذه الثانية. يا الله، يلا هيك بنكون خلصنا 250 حبة كلها بدون شحن بدون اي شيء. يا عيني يا عيني، وكلها هجوم هجوم ونتف وشغال على عمري. يعني تقريبا قعدت عشان اطور السور من level 8 الى level 9 قل شهر 10 11 12 ونص واحد، يعني 3 اشهر ونص، 3 اشهر ونص. يعني كرفت عمري كرف بصراحة وطورت السور. والحين بغير تصميم. الله بصراحة السور هذا مرعب وجيد. والحين يعني ابي نصيحتكم، يعني هل اطور السور ولا اني اطور الاكسبو؟ ثم قصدي ما بطور السور، ايش دعوه، اطور البيت ولا اطور البيت وانا اطور الاكسبو هذا والثاني. وعندي بعد ال air defense يبي لها تطوير. بس هذا اللي كنت بقوله لكم، اني ختمت السور. انا كنت دائما انزل مقاطع عن السور السور السور، هو ما اهلك من السور، واللي وده بعد يطور السور لا توقف. السور اهم شيء، يعني شكل جميل وقوي ويعني وكل الكلانات تبيك، يعني هو اللي يبين القوة السور. ان شفت واحد سوره قوي عرفت ان ذا جيد ولا لا، يعني تشوف انه اهم من الدفاعات، لانها اصعب شيء في اللعبة السور. وثاني شيء بقولكم صح، فيها وش اسمه ذا البرنامج حق الهجوم الوهمي اللي قبل نزلته، نصيحة لا حد ينزله، نصيحة. انا نزلته وحاس ام الجوال حسبي الله عليه. الحين اللعبة ما فيها التحديث ذا حق الهلوين، هيروين مدري هلوين مدري شي قال له، صار يعني التحديث القديم هو شغال اللعبة تمام كل شيء تمام، بس ان التحديث القديم حسبي الله عليه البرنامج ذا، وما استفدت منه وانهجمت، لعب فيك لعب فيك. اهم شيء الهجوم الوهمي ذا انحشوا عنه، اما تنزله من ذا او الدراهم ذا ولا لا تنزل المجاني. المجاني ذا ما وراه الا كل شر، اهم شيء انتبهوا. المهم وشباب اللي حاب يضيفني بعد في الانستغرام عاد توني شفت الانستغرام، يا ريت والله عاد تضيفوني، اللي هو ALOOOCH شرطة تحت 13 شرطة تحت علوش شرطة تحت 13 شرطة تحت، ويا ليت عاد تضيفوني وزي كذا ويا ليت. المهم هذا القرية، والحين ان شاء الله ابى اطور ذا البيت، ثم ابى اطور الدفاعات كذا على الطاير، على الطاير. اول شيء الانفرو بشتريه، ما ادري ايش قال ذا حق الليزر، وعلى طول لل champion السور، يعني اغلب اللي في ال champion عندهم السور هذا، وخلاص ابى اوقف السور. من بعد السور هذا خلاص ابى اوقف، ماني مطور اي سور، بهتم بالدفاعات وبهتم بذا، وبخلي القرية اوكيشن. وش بعد وبغير تصميم ان شاء الله. ما راح يجي الفيديو الجاي لو انا عندي تصميم جديد، وابي رايكم اما التصميم هذا افضل ولا التصميم اللي بيجي ان شاء الله. okay شباب، الله ونختم كلامي بذكر الله. اللهم صل وسلم على نبينا محمد وعلى آل محمد. سبحانك اللهم لا إله إلا أنت إني كنت من الظالمين. يلا تأمرون تصون، للقاء.